میں کہتا اوئے سبحان اللہ کمال والی بات ہے. عن علی رضی اللہ تعالی عنہ قال لم یکن رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم بالطویل الممغط ولا بالقصیر المتردد وکان ربطا من القوم ولم یکن بالجاد القطط ولا بالسبط کان رجلا شارا ولم یکن بالمتہم ولا بالمکلسم وکان فی وجہ تدویر ابیض مشرب ادعج العینین اہدب الاشفار جلیل المشاش والقطط اجرد ذو مسربت شسن الکفین والقدمین اذا مشا تقلا کانما ینحت من سبب واذا التفت التفت معن بین کتفی خاتم النبوۃ وهو خاتم النبیین اجود الناس صدرا واصدق الناس لہجۃ والینہم عریقۃ واکرم مشیرا مرا بداہۃ حابہ ومن خالطہ معرفۃ احبا یقول نائتہ لم مر قبلہ ولا بعدہ مثلہ. مولا علی فرماندے جنہیں اچانک ویکھیا انہیں پوچھا اے کون؟ تے مولا علی فرماندے جب قریب آیا تو پھر کہن تے مجبور ہویا نہ ہو جے کوئی ہویا نہ کوئی ہو سکے.